ماشاءاللہ، ادھروں تکو ہلا بنوں گلی کے دربار ماشاءاللہ کتنی پیاری لگنی ہے، اور خاص کر کے رش تکو۔ اے رش ہے جڑا شام تک اس طرح نظر ایسی تساں کی، راتی وی، کیونکہ راتی اج شیر خوانی ہوسی تے عرس اج راتی ختم ہونا ہے۔ اور لنگر دعا ہوئی گئی ہے، عوام کھانی ہے پئی تے ٹرنی ہے پئی، کچھ اچھنے تے کچھ جانے، اس طرح۔ ہن جناب جلنے آں اپر، ادھر جناب سنا لانے گپ۔ لیٹ ہوئی، روٹی مندا لگائی کے لیٹ نہیں۔ اچھا، ہن ادھر کچھ لے ہو؟ ماشاءاللہ، سوہنا۔ اے لنگر کس نا ہے جی؟ اے لنگر چوہدری بشیر نا، مرچینڈی نا، بی بشیر۔ ماشاءاللہ۔ دو چار۔ ماشاءاللہ۔ السلام علیکم جی، امید کرنے آں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہو خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں رمیز حسین، تساں تکنے ہو کنیلی ٹی وی۔ جناب والا اس لے موجود آں ڈھولاں نی آواز اچھنی ہے ملوٹ شریف، دربار عالیہ بابا پیر شاہ حاجی دمڑی آلی سرکار، دمڑی آلی سرکار کی دنیا جاننی ہے۔ اور اج بالخصوص انہاں نا عرس مبارک، سالانہ عرس مبارک بیٹھک خاص ملوٹ شریف، اتھے بے شمار دنیا آئی ہے، پاکستان ایون آزاد کشمیر نے کونے کونے تے دنیا آئی ہے۔ اور جناب تساں کی جڑے دور بیٹھے او تکو، جڑے کول آئے نے اتھے او انجوائے کری رہے ہیں۔ یہ ویڈیو جڑے نہیں آئی سکے انہاں واسطے ہے۔ اج نا سالانہ عرس، اے تساں انجوائے کرو اور تکو، اپنا مزار نا دیدار ہے او وی کراساں۔ خاص کر کے جناب تساں کی دساں بھائی، جڑے عوام آئی ہے، گہما گہمی جتنی ہے تساں کی دساں۔ جڑے بھیناں بھرا چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کرو، ویڈیو کی لائک کرو، سبسکرائب کری کے مڑی جناب والا تکنے جو ویڈیو ہون جلنے اگے تکی جو تساں ویڈیو نالو نال۔ اے تکو ہاں جناب بچے آلیاں کھیلنے آلیاں چیزاں، ماشاءاللہ۔ استاد جی کیا حال ہے، ٹھیک ہو؟ کتنا ٹائم ہویا اتھا آئے؟ سویرے آئے سو، ہن دیہاڑی کدھر آئے ہو؟ صبح کتنے بجے؟ 12 بجے۔ کیڑے علاقے نے سو لگے؟ گوجرانوالہ۔ گوجرانوالہ۔ سیل شیل ٹھیک ہوئی رہی ہے کہنے ہو؟ زبردست۔ شاپاں شاپاں تساں ہی رکھیاں نے؟ جی ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ کہنے ہو بھائی، اس نے جو ٹھیک ہو جانا نظام سنا۔ ہاں، شکر۔ شکر میلہ درباراں عرساں پر جانے ہو، اس تو علاوہ اور؟ نہیں، اس طرح شادیاں شودیاں تے۔ شادیاں تے بھی ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ انجوائے کرو عرس جی۔ ہوں جناب، وعلیکم السلام، کیا حال ہے سونا؟ ٹھیک ہو؟ پکوڑے تکو ہاں، سائیں ہوراں نے ماشاءاللہ مقامی سائیں شکور ہور اس علاقے نال تعلق ہے، خاص کری ملوٹ نال تعلق ہے انہاں نا۔ ماشاءاللہ جلیبیاں پکوڑے، جڑے بندے اتھوں واپسی جاسن نا، او جناب اتھوں گھنی کے تے جاسن، مڑی گھر کھڑسن جلیبیاں پکوڑے۔ چھاپاں چھلے ادھر بھی آئے تکو ہاں۔ ماشاءاللہ کڈے کڈے لگے۔ یہ کیڑا جی؟ ایس اللہ۔ بے شمار قسم نے سوہنے نہیں ہیں، چاندی نا پانی جسا چڑھیا ہونا۔ یہ شیر ہے نا، مشا بندے ہے تھوڑا جہا۔ اس کی چیک کرو، کالے بھی ہیں، اے ایس دوا تریا بہت سارے نے۔ گول جڑے نہیں ہونے، سیدھے سیدھے، خالی لشکنے والے، اے بھی ہیں۔ اے کیا چیز ہے جی استاد جی؟ کڑا، کڑا۔ کڑا۔ ٹھیک ہوئی گیا۔ کڑا کتنے نا ہے؟ 700 نا۔ بڑا مہنگا۔ میں چیک کرنے آں۔ جی، جی۔ ویڈیو بنانے دسنے آں عوام کی کڑے بھی ہونے لانے آلے۔ کیا خیال ہے؟ اے جدید چیز آئی گئی ہے، یہ تو میں دو ترے دفعہ تکی ہے، نویں ہے کوئی۔ غبارہ کتنے نا ہے؟ 300 نا۔ یہ اڈنے بھی یار، اس نے جو آکسیجن وغیرہ بھرے ہونے۔ ہائے، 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 ڈیجیٹل چیز ہے جی، تکو لائٹاں بلیاں نو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی گل ہے۔ تاں 300 اتنے ریٹ تاں ہے۔ یہ بھی سیم ہی ہے۔ تکو سیل پینے پچھے تکو ہاں، ماشاءاللہ۔ سیل پینے۔ زبردست۔ بریسلٹ جڑا نہیں ہے، سلمان خان ہونا تاں لایا اس طرح ملنا جلنا فیروزی کلر وچ۔ یہ کتنا ہے جی بریسلٹ؟ 700۔ ہے ویری ایکسپینسو ہوئی گئیاں چیزاں ہیں، چیزاں کافی مہنگی ہوئی ہیں۔ اور جناب اگے آئی جو اس طرح نقلی نوٹ، ہائے ہائے ہائے، پرانے وقتاں نی یاد تازہ ہوئی ہے جی، ماشاءاللہ۔ 500 500 والے، یہ 500 والے، یہ 50 والے، ماشاءاللہ۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جناب ہن جلنے اگے اساں ڈھول بجانے آں، مڑی جلنے آں اپر، لنگر ہے، اس کی دسنے آں۔ پیر آئے سن، دعا منگی گئے، ٹھیک، باقی عوام تکو بیٹھی ہے جیڑی۔ عوام چیک کرو ہلا لنگر واسطے، ماشاءاللہ کافی رش لگے آ۔ اک چوکی جیڑی پہلاں روٹی کھائی رہی ہے، ہن باقی جیڑی رہنی ہے، اے وی جناب تکو تھوڑی دیر تک ہن دین لگے، ساریاں کی بہالیا نے، کٹھے کیتا نے۔ پہلاں جناب جتنی وی پلیٹاں وغیرہ سب چائی گئے، ہن دوبارہ شروع ہونا گا کم، تساں کی دسنے آں نالو نال تکی جو۔ ہاں جی جناب، جلے آں اگے دوئے لنگر آلے پاسے۔ اے مڑیا رسی کیاں لائی ہے توں؟ گڈیاں موٹر سائیکل ڈکنے ہو؟ اچھا، تاں تو رسی لائی ہے۔ ٹھیک ہے۔ اے رسی ہے جناب، رستہ ڈکنے پہ۔ ہن جناب جا رہے ہیں اگے۔ جناب جلنے آں اگے، ہن بن لنگر کھانے آں، اتھے کھیر ہونی ہے، یہ گل ہے۔ کھیر لبسی جی۔ اور صحت ٹھیک ہے نا؟ کیا گپاں شپاں؟ ٹھیک ہو؟ زبردست۔ ٹھیک ٹھاک۔ زبردست۔ اتھے پروگرام ہوسی، اے سٹیج لگن لگا۔ راتی پروگرام ہوسی تے۔ اے اپنا کیڑا کیڑا شاعر آئی رہیا ہے؟ اچھا، چوہدری اخلاق ہے جی۔ اچھا، اچھا، اچھا۔ چلو صحیح ہے، اے تکو جانے نے دودھ کندا ہے۔ ڈبیاں والا یا منجی نا؟ ہاں جی، منجی نا کھیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیر دعا منگی گئے تے کم زوراں چ ہے۔ یہ گل ہے۔ پیر سید افضال علی شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ دھنی شریف۔ دھنی یا دھنی جو کوئی آخنے، سارے جڑے بندے پہلاں گئے انہاں تے پتہ ہوسی۔ تکو ہاں، بڑے پرسکون ماحول وچ کھیر چلی رہی ہے، کھیر عوام کھانی ہے لگی ہوئی۔ میوہ جات تکو ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بائی جو جی، بائی جو استاد جی۔ بہت زبردست، زبردست۔ تکی سکنے ہو، دیگاں تیار۔ ادھر تکو چھ تے دو اٹھ، اٹھ دیگاں تے سٹیمر جڑا بڑا بھریا نواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی گل ہے۔ تے اور ادھر تیار ہوئی رہی ہیں، وہ بھی تکو ہلا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جناب لنگر لادا ہونا ہے، او لنگر لادا ہونا، لیکن دوئے دربار نے لنگر ہن۔ ماشاءاللہ، اس نے حوالے نال ہن سارے۔ عوام جیڑی ہے نا، رش ہن پینا شروع ہویا کیونکہ شام ہے، شامی عوام جیڑی ہے نا، کافی تعداد چ اچھنی ہے۔ تکو ہاں۔ السلام، السلام۔ بڑی بڑی ہستیاں بیٹھیاں نے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے نا؟ اور حمزہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم جناب، کیا حال ہے؟ اور ٹھیک ہو؟ خیر ہے؟ بھائی جی، ہاں، پلیٹ ہے جو۔ پلیٹ چاہیے جی، استاد جی۔ ماشاءاللہ جی، ٹک ٹاک سوہنی بنسی۔ اے بھائی انڈیا جی، آپ دے۔ تساں نی ٹک ٹاک رہنی سی، ہے کہ نو؟ اور صحت ٹھیک ہے نا؟ زبردست۔ ماشاءاللہ، سوہنا لنگر ہے، ہن بہی کے کھائیے۔ کیا خیال ہے؟ اے گھنو جی، تکو ہاں۔ شام بائی اڑی، اساں آرام سکون نال لنگر کھادا۔ سٹیج لگے آ جناب، راتی اتھے بڑا تگڑا پروگرام ہوئی رہیا وے شعراں نا۔ پر اساں، میں تاں خاص کری تے کدے اٹینڈ نہیں کیتا پروگرام شعراں نا راتی، کیونکہ ماڑے نیندر آئی جانی ہے، میں ویلے سہی رہنا، ٹھیک ہے۔ لوگ جڑے شوق رکھنے، وہ اچھنے سننے۔ اے مطلب ہن یوٹیوب پر تساں پتہ بے شمار ہوئی گئے نے، اے پروگرام ہی ہو سکنا اپلوڈ ہویا تے جس کسے پسند ہوسی، جس نے کوئی شوق رکھنا ہوسی، سرچ کرے لوڑی کنے۔ تے کہ اساں تاں جناب نہ تکنے۔ السلام علیکم۔ پتہ لگنا لیٹ ہوئی گیو۔ کسی مانے نہ لیٹ تے کوئی روٹی آئی۔ اساں آپے جے گلاں کرنے آں، کسی کیا پاؤں بھائی؟ اجے تے کوئی نہ لیٹ ہوئی، روٹی مندا لگائی کے لیٹ نہیں۔ اچھا۔ کیا حال ہے؟ ہن ادھر کچھ لیو۔ او پار کھیر۔ ماشاءاللہ، سوہنا۔ اے لنگر کس نا ہے جی؟ اے لنگر چوہدری بشیر نا، مرچینڈی نا، بی بشیر۔ ماشاءاللہ۔ دو چار۔ ماشاءاللہ۔ تکو نا، اے دوا تریا سارا لنگر کھانے، اساں کی کسا ہی نہیں سے پتا ہوئے کس نا ہے۔ اچھا، ہن جلو۔ مسے ہوئی تے آیا، ویڈیو باقاعدہ بنائی ہے، عوام دسی ہے، تکو کس طرح گوڈے ڈائی لوک سارے نہیں جناب ہویا کہ ضرور حاضر ہیں۔ مہربانی، مہربانی۔ اوکے۔ اگے بڈیڑ کتنے گپی نے، ماشاءاللہ سوہنی گپ لائی نے، سارا کچھ دسیا نے، جیہڑے بندے کرائی رہے نے۔ بڑی گل ہونی ہے جی، لنگر دینا، او ہر سال جناب دینے لنگر اتھا باقاعدہ۔ شام پئی گیا، نیرا ساڑے سامنے تکی سکنے ہو۔ تے نیرا ہن تقریباً تساں کی ساری ویڈیو باقی تے دسی اوڑی ہے نا۔ عوام تکی سکنے ہن واپسی نا ٹکٹ کٹانے لگے مٹھے مٹھے۔ جیہڑے ساڑے لیٹ سن او ہن اچھنے پے۔ ہن جناب اساں وی گھراں نی تیاری ہے، بس تھوڑی دیر تک نکلساں۔ ویڈیو کیاں کہ مکمل ہوئی گئی ہے، تساں تکی گھندی ہے۔ اچھی لگے دربار نی ویڈیو تو شیئر لازمی کرنی ہے، کمنٹ کر کے دسے۔ اللہ سننے والا، پھر کب اسی اگلے ولاگ وچ۔